نتمنى تكونوا بخير وعلى خير. مرحبا بالمتتبعين الجداد اللي التحقوا بيا بالقناه ديالي. مرحبا بالمتتبعين الاوفياء اللي ديما معايا، اللي كيبارطاجيو لي فيديو ديالي واللي كيدير ليا جيم واللي كيدير ليا التعاليق ديالهم زوينين. اليوم جيت نبارطاجي معكم واحد لا فيديو ان شاء الله فيها واحد تقريبا واحد نشد لكم شويه باش ما نكثرش على لا فيديو بزاف. واحد ليفينمون ان شاء الله غادي يدار في اكادير، اول مره في اكادير، اللي هو كلنا سوس مسا. هو انطلاقه ديال واحد المشروع. باش ما نحرقش لكم المراحل وهذا، غادي تبقاو معايا مرحله بمرحله وتشوفوا كل شيء. اي فوالا، انا دابا كاينه في ليفينمون كلنا سوس مسا. جينا خدينا لي باتش ديالنا. السياحية والطبيعية والبشرية، وبثقافتها وتاريخها ومناظرها الخلابة، جبلا وسهلا وساحلا. إنها جهة سوس مسا، بحبوحة المغرب، وسط وطننا الجميل المتعدد. اليوم نحن أمام رهان كبير، هو رهان التسويق ورهان الجلب ورهان الاستقطاب في زمن التكنولوجيا الحديثة والتواصل الفوري والمنصات المتعددة. أيها الحضور الكريم، جهة سوس مسا لم تصبح منذ اليوم جهة منعزلة عن العالم، إنها ستواكب التطور التكنولوجي والحضور الدائم على وسائل التواصل الفورية. حفلنا اليوم هو انطلاقة رسمية للمنصة الرقمية والتطبيق المحمول كلنا سوس مسا، وهي منصة تفاعلية في غاية الابتكار والإبداع والمساهمة في الترويج الإيجابي للسياحة بجهة سوس مسا وإبراز مؤهلاتها في شتى المجالات. المنصة الرقمية فكرة جديدة مبنية على الاشتراك والتشارك والتطوع، عنوانها كلنا سوس مسا. Chers collègues, mesdames et messieurs, auparavant, on allait toujours solliciter les grandes sociétés de marketing pour nous faire de la publicité, de la promotion à notre région. Il y a quelques années de ça. Donc, vous connaissez un peu la méthode classique. On allait chez les sociétés de marketing, on faisait des réunions interminables, on leur donnait des documents, on leur donnait énormément d'informations pour nous faire de la promotion. Mais un nouveau joueur est arrivé, un joueur rapide, un joueur intelligent, un joueur ouvert au monde, un joueur universel. Il joue dans toutes les équipes, c'est le net, c'est l'internet. C'est-à-dire ce joueur va nous permettre de jouer avec toutes les équipes et d'ouvrir une boutique universelle, pas uniquement la boutique du quartier. جميعا، لو سمحتي الرئيس، هذا
غادي نحرق شي شويه التخطيط البروتوكولي ديال الترحاب، وغادي نبدا الترحاب والشكر لمريم الوفي اللي سهرات على هذا الشيء. برافو مريم. Je voulais absolument commencer par ça. Il ne faut pas rougir. Il ne faut pas rougir. Monsieur le président de région, monsieur le président du CRT, ما فيها باش نعطيكم ولو نبذه، لان راه ما خليتني ما نقول السي رشيد، نعطيكم ولو نبذه صغيره على كيفاش تخلقات هذه الفكره ديال السمسه. Donc juste pour vous faire un bref aperçu sur ce qu'est Olbassa et comment est venue l'idée de créer ce portail. Donc c'était il y a 2 ou 3 ans aujourd'hui, quand au niveau de notre ministère de tutelle, nous avons rajouté une économie numérique, où la digitalisation est devenue aujourd'hui incontournable dans tout ce que nous pourrons entreprendre dans l'avenir. C'est aujourd'hui indéniable. Al-Raqmana, هو المستقبل. À partir de là, avec les équipes, nous avons essayé de voir comment on pouvait nous affirmer dans le contexte. Et j'ai eu la chance d'avoir une tête pensante, Meriem El-Wafi, qui a tout de suite eu l'idée de créer ce portail. Un portail, comme tu l'as si bien défini, Serachid, qui est un portail pour beaucoup d'activités, donc on peut créer beaucoup d'emplois, d'autant plus qu'il y a beaucoup de financement. Chez nous, il y a beaucoup d'argent à prêter aux jeunes, sans garantie, sans crédit. Sa Majesté a, vous savez, donc il a présidé avec les banques beaucoup de crédits à des taux très faibles, et même à des taux nuls. Donc, le citoyen doit bouger. Je vous remercie. المتتبعين ديالي، انا جيت معكم عاوتاني نوريكم عاوتاني شي حاجه هنا شنو تزاد شنو هذا. كاينه دابا الكلمه كتعطيها السيده مدام الوفي اللي تكلفت بهذا المشروع هذا كلنا سوسماسه. فيلميت شويه، درت شويه ديال واحد لا فيديو، نتمنى يعجبكم. وفوالا هنا غادي نمشي عاوتاني ندخل مره نطلع لكم شويه. Que dire après ces mots d'introduction que la fierté d'avoir des institutions qui ont décidé de mettre au cœur de leur pensée et stratégie le citoyen. Dans mon mot d'introduction, j'ai envie de partager avec vous la raison d'être de cette application. Pendant des années, j'ai observé, avec toute l'équipe qui a travaillé sur le projet, la richesse de notre territoire en matière d'idées, de pensée, d'innovation, d'initiatives. Que ce soit en matière d'événementiel, que ce soit en matière de bénévolat, que ce soit en matière d'idées pour le développement du territoire en général et du tourisme en particulier. La contrainte, c'est que nos institutions régionales, elles sont limitées par les capacités humaines et par leurs capacités financières. Et donc, elles sont incapables aujourd'hui de satisfaire toutes ces demandes, ces aspirations et ces ambitions de nos jeunes et de nos associations civiles. Et donc aujourd'hui, une plateforme collaborative est une solution innovante pour que non seulement les institutions mettent en avant l'innovation de son tissu économique associatif et du citoyen, mais aussi le citoyen et les entreprises de la région peuvent encourager le citoyen et les initiatives. Une plateforme collaborative qui va nous permettre d'avoir de l'impact, de la visibilité, mais aussi du rayonnement, parce que nous allons tous être des ambassadeurs de cette région. Nous espérons au cours de ce lancement avoir toute la présence parmi nous, télécharger l'application, s'inscrire, partager du contenu et surtout aider les initiatives qui sont... Alors c'est très beau, c'est joli, هادشي بزاف كنعيشوا واحد الوقت وكنعيشوا واحد الاشياء اللي كتخلينا اننا نتفائلوا بالمستقبل. Alors en tant que Gadiri, artiste, ambassadeur de paix, alors je suis fier نكون هنايا ونكون احد السفراء اللي كيمثلوا الجهه واللي كيخدموا باش ان الجهه ديالنا تكون ان شاء الله من احسن الجهات ماشي غير وطنيا مي او نيفو انترناسيونال. كنفرح بزاف فاش كنسمع لا رياكسيون ديال الناس اترافير لو موند اترافير لي فواياج اللي كنديرو كوم دي امباسادور ديال بلادنا في ثقافه بلادنا. فاش كنقول لهم وي ار فروم موروكو ولا جو فيان دو ماروك ديك واو vous avez de la chance.
راه خصنا هذيك لا شونس خصنا نشدوها كاملين ونخدموا كاملين باش مدينتنا وجهتنا وبلادنا تزيد لقدام. نو زافون اون جينيراسيون ديفوي امبيسيوز ريفوز، عندنا دي جون خصهم غير ليكوت، خص غير اللي يسمع ليهم. وان شاء الله لي جون ديال المغرب ولا لي جون سورتو ديال سوسماسا روكار لي جون ديال المدينه في السينما هما الاولين، لي ميور تكنيسيان في لو دومين سينماتوغرافيك، لي ميور في البريك دانس، لي ميور في المسرح. حنا الحمد لله اليوم استطعنا باش نكونوا ريفيرونس في النور دافريك. الوغ منظمه بحال لايطا اكبر تجمع مسرحي في العالم، يعني لا ريفيرونس ديالو هي حنا. الوغ شنو كنتسناو باش نوضوا كاملين ونديروا يد في يد ونخدموا هذه الجهه اللي كتستحق منا بزاف الحوايج. كنشكروا صاحب الجلاله الملك محمد السادس نصره الله على الزياره اللي خلات واحد الاثر ايجابي في النفوس تاع الناس. كلشي اليوم اصبح عنده واحد الطاقه ايجابيه، كلشي ولا كيهضر على المستقبل، كلشي باغي يخدم. عندي واحد الرساله باغي نوصلها لكم بزاف ديال الشباب اللي كنتلاقى بهم كل نهار اترافير الخدمه ديالنا ولي ستاج ولي فورماسيون اللي كنديروا طول السنه واترافير لو ماروك. درنا 121 دوله عبر العالم، كنتلاقاو دي جون عندهم حاجه وحده باغيين نقولها. المنتخبين والسياسيين وكاع الناس اللي خدامين وكيديريجيو هذه البلاد، حنا باغيين نخدموا. On est là pour travailler, on est là pour participer au développement culturel, économique, social ديال بلادنا. خصنا الثقه، خصنا اللي يسمع لنا، خصنا نكونوا ايجابيين بركه من السلبيه. واليوم جهه سوسماسا ممكن تكون من احسن ومن اجمل ومن الجهات اللي ممكن انهم يعطيو المغرب بزاف. ميرسي بوكو، وي ار اول سوسماسا. زور سمس نولي يوين ايفون 11 اللي كان سواساغ حسن مات ياك انت تيان مات محت. اوكي اذا السيدة السادة نذكركم انه الى هاد الناس والصفر ياك صار ايت الصفر، وكذلك جواد أخياط. إذن الحمد لله داز ليفينمون بخير وعلى خير. سالينا دابا تلاقينا مع الناس، تعرفنا على ناس الحمد لله. فوالا خليكم على خير وحتى الفيديو الجاي ان شاء الله. يلا بسلام عليكم.